یا اللہ میں ور لبوزا ماتا یادی کی مدینے تبخونونا جد امام د مرسلانو هغه نبی په مدینه شتا یادګارونه روزی پخوا چی ولاړوي زما پسړ دي د مودو د ارمانونا هل تمزار می د دلدار دے پشنے روزے راوری رحمتونا شن کے گنبد نائی قربان شم زڑتا حاصل شپلی دو راحتونا زار شم دیارا کلی نزار شم اللہ میں اکڑا غزائی کے نصیبونا ارمان دے ارمان دے ارمان پاجم کی میار سرگردان ارمان ارمان دے ارمان دے ارمان پاجم کی میار سرگردان ارمان پاجم کی میار سرگردان ارمان وپ ملنگئی کہ ہم خوشحالیم خوچی مسکن میں دجانان کلی کی وینا یا دغ ارمان زما پورا کی کاری مربج اشنا کلی تزاما امو سحر داغا دعا کرم چکڑم باکلا دجانان کلی سیلونا یما تای خوان خما دنا دا پاک نبی پا وطن دیر کوم نازونا حل تک جان ناتل بکیدہ پکی موجود دیا صحبان لگا گونونا کلی مسجد نبوی دے چی پاکی اکرم زرا پمین دیر منزونا اے کاش می دیدن دستارا اسے کڑے میں اے کاش می دیدن دستارا اسے کڑے میں محبوب دی خلے کلے مدینے کڑے میں محبوب دی خلی کلی مدینے کھڑے ہوئے اللہ تدا سیتا قطرہ کے چیتا خوبانو کلی اوکرم دیدانونا یسما سڑکہی ور پس شاڑی کالا باور شمچیوں اکرم سلامونا شن کے گنبد یہ مازدار دے پریرا واری گی انوارا تو با
رسول الله پا اللہ گران دے قرآن کے شوید دیر دیر صفتونا مہمان یہ پاس پلا مکانو لویا رتبہ لری اچھت یہ مقامونا شفیعنا ہم درد غواڑا ورپاس جاڑا مڑے اوہ کی تویاما یک دا مصری دا چپ کاروی پاپی خبر کے باسدا اسٹوڈیو کی وینا یا عصمت جرارا پخوب آواز کے ارشاد شاکر ورسر مزا کوینا ارمان دے ارمان دے ارمان پاجم کیا میار سرگردان ارمان ارمان دے ارمان دے ارمان پاجم کیا میار سرگردان ارمان پاجم کیا میار سرگردان ارمان